الساعة تشير باستوديو الترابيل إلى 2:07 وكيف أشرت معي الدكتور الشاب سفيان الشبلي اللي كنرحب به اليوم. وأكيد كنتمنى أنكم كاملين ترحبوا معايا بالدكتور سفيان الشبلي، أحد أبنائنا اللي تزادوا هنا وكبروا هنا وقراوا تبارك الله، واليوم احنا كنفتخروا بهم على أنه كيحملوا المشعل بقوة وكيفرحونا أكيد ملي كيكونوا عندنا شباب بهذا الشكل هذا. مرحبا بك سفيان، ألف مرحبا بك. شكرا سي شاطر. لاباس عليك؟ لاباس الحمد لله. بخير الحمد لله. حنا سعداء أنك تكون معنا دكتور سفيان اليوم في هذه الحلقة، واختاريتي اليوم أول موضوع ديالك معنا غادي تتكلم لنا على الكبدة. واش الكبده ديال العيد الكبير اللي كنشوف الكبده ديالنا، الكبده ديالنا ديال شاطر. شكرا عرضت علينا اليوم باش نهضروا على الكبده. انا اليوم بغيت نهضر معكم على المرض ديال الكبده، حيت ملي شفناه وملي قريناه شفناه مهم بزاف، والناس اللي في المجتمع ديالنا ما كيعرفوهاش وكيعرفوها غير ملي كيمرضوا عليها. وانا اليوم بغينا نلعبوا فوق الوقايه على المرض ديال الكبده. وملي نسالي نهضر معاكم على هذا المرض بغيتكم تفكروا شويه وتشوفوا على يخمم على لي زابيتود اللي عنده ان شاء الله. شنو هي الكبده؟ الكبده ملي كنهضر مع الناس كنقول لهم إن عضله المهم اللي عندهم في الجسم كيقولوا لي القلب. والكبده الناس ما كيعرفوش بزاف، كيعرفوه ملي كيمرضوا عليه. الكبده هو واحد العضو مهم بزاف في الجسم، وهو اللي كناكلوا شي حاجه ملي المرض ديال السكر كيجي ولا المرض ديال لي غريس ديال لي دم ديال لي بروتين. بزاف المرات الكبده اللي كيلعب فيه. و الكبده عنده دي فونكسيون تل كو الميتابوليزم بروتييك دي غلوسيد ديال السكر دي بروتين. هو اللي كنقدروا نديروا لا ديجيستيون ديال هادشي اللي كناكلو وكلشي. وملي كيمرض كيجينا بزاف المشكل، ولكن المشكل بزاف هو اللي ملي الكبده كيمرض ما كنحسوش هي ما كيجيناش بزاف الضران وكلشي. فالمرض ديال القلب ملي شي واحد كيمرض في القلب كيضروا القلب. اذا العضو المهم عندنا في الذات ديالنا هي الكبده اللي انا وهي الكبده، ولكن الناس يقدروا يقولوا لك طبعا الحل لانكم انتم اطباء واللي كتعرفوا في هذا الشيء. حنا يمكن ربما ملي كيضر لنا القلب كنقول صافي سالات، ولكن الكبده هي تا هو يقدر يكون سالات لكن المشكل بزاف في الكبده. غنقولوش هو المهم، ولكن مهم بزاف في حل القلب. هادشي اللي بغيت نقول. واش هو اللي كيصفي لنا الدم؟ هو اللي كيصفي الدم، هو اللي ملي كناكلوا شي حاجه il est en contact avec les produits extérieurs. هو الاول اللي كيدير لا ديتوكسيفيكاسيون اللي كناكلوا وكل شيء. ولا عندنا مرض ديالو نقدر يكون عندنا اذا هو مهم خطير لي زانفيكسيون. اكيد ناكلوا شي حاجه خايبه يدوز في الدم نيشان. هو سي لو بورتي اللي كاين واحد بلاصه والناس هذاك هو البورتي ديالنا، هذاك هو اللي لو بورتي هو الكبده. هذاك اللي كيقول شي واحد ما يدخلش دخل ولا ما تدخلش هو البورتي. اذا حنا هذاك البورتي هذاك اللي البواب اللي واقف لنا في الباب خصنا نتهلاو فيه. وكيفاش خصنا نتهلاو فيه؟ سهل. باش نتهلاو فيه خصنا نديروا سبور وناكلوا مزيان. علاش؟ حيت شفنا الناس اللي عندهم كوالا بزاف، اللي غلاط بزاف، هما اللي عندهم بزاف مرض ديال الكبده. كاع اللي غليظ عندهم مرض الكبده تقريبا. يعني بغيت نقول ماشي كاع اللي مريض. En médecine, il n'y a pas de 100%. On a remarqué que le marde ديال الكبده c'est 80%. 80% ديال les obèses عندهم مرض واعر ديال الكبده. 80% ولكن ما كيحسوهاش. ça veut dire que المرض ديال الكبده ملي كيجي كاين شي ناس يقولوا لك واخا اليوم درت التحاليل ديال الدم وما قاو ليا والو، ولكن لو بلو فيسيو في هادشي وهادشي علاش اليوم بغيت نهضر عليه. باسكو شي مرات كاين التحاليل ديال الدم ما في والو نورمال، وحنا عندنا الكبده ديالنا il est en train de souffrir. ما كنسيقوش ليها الخبر. Voilà. En fait, le meilleur moyen باش نشوفوا المرض ديال الكبده ce serait par échographie.
هادشي اللي كنسميو لو فيبروسكان. ولكن الناس كلهم ما غيمشيوش يديروا الوقايه ديال الفيبروسكان على الكبده. الوقايه كاين الناس كيديروا ديال كانسير دو سان، كانسير دو كول دو لوتيروس، كانسير ديال الانتستان. تماك الناس كيبغيو يديروا الوقايه، ولكن لا نهضروا عليهم على المرض ديال الكبده ما كنحسوا والو، يا با دو بروبليم. واخا الا سمحتي لي باش نمشيو، انا عارف دابا انت خصك تشرح لي كل شيء هادشي، ولكن انا بغيت نمشي ايتاب باغ ايتاب باش الناس يفهمونا. واش كل شيء كيمكن يضروا الكبده؟ كاين الدري الصغير، كاين الراجل الكبير، كاين البنت، كاين الولد، كاين المراه، كل شيء يمكن يمرض بالكبده. سي سا، كل شيء يقدر يمرض بالكبده، ولكن انا اليوم غنهضر على واحد المرض ديال الكبده اللي كيا كوم بروبليم الماكله ان فيت ديال الماكله. كاين المرض ديال الكبده، مرض جينيتيك، هادشي اللي ما غنهضرش عليه. المرض اليوم ما غنهضروش على هادشي، ما غنهضروش عليه. انا غنهضر المرض ديال الكبده اللي كيجي من الناس ما كيتهلاوش في الماكله ديالهم. هكذاك. اذا الناس اللي كياكلوا خصهم يعرفوا شنو كياكلوا، كيفاش كنمرضوا. واش كاين شي حاجه اللي كنحسوا بها دكتور سفيان انه غادي يضرنا الكبده؟ ربما يمكن يضرني القلب نحس به، ضرني عيني نحس بها. واش الكبده حتى هي كتعطي لي سين بانه فوالا راه اتونسيون راني مريضه؟ سي سا البروبليم. سي المرض ديال الكبده عنده une certaine évolution. Le premier stade هي l'accumulation ديال الإدم في الكبده، l'accumulation ديال لي غريس في الكبده. هاد لو ستاد كيقولوا ليه il est asymptomatique. الناس ils se plaignent de rien، ما عندهم لا ضران ما عندهم والو. et on a une accumulation de graisse اللي كيجي في الكبده. ensuite secondairement كيجي واحد الالتهاب ديال الكبده. هذاك الالتهاب ديال الكبده كيفاش غنفهم لكم؟ سي الالتهاب في الجسم كيجي بحال واحد الحرب في واحد البلاصه. ملي كيجي واحد الحرب في واحد البلاصه كنهرسوا الديور، كنهرسوا لي باتيمون. ايوا الديور ديال الكبده كيتهرس. ولكن ملي كتشوف واحد الحرب وكيهرسوا الديور كنقدروا نصوبوهم عاوتاني. ايوا الكبده هادشي اللي كيدير ملي الحرب، هذاك الالتهاب كيهرس الكبده اش كيدير؟ كيصوب الكبده، كيعاوتاني كيزغيجينير سون بروبليم. لو بروبليم فينا هو كون سي كرونيك، في الوقت ملي الحرب يدور ترو لونطون. تماك لن ناخذ واحد البلاصه اللي فيها الحرب ديما، واخا نصوبو بزاف، فوالا واخا نصوبو عاوتاني غيدهرس، نصوبو عاوتاني غيدهرس، jusqu'à ce que le pays n'a plus de ressources pour pouvoir créer des nouvelles maisons. Et وهادشي اللي كيطرا في الكبده. En chronique اش غيطرا؟ il y aura une accumulation de graisse. انت كنوصلوا لهاد الحاله اش من وقت كنوصلوا صافي ما بقاتش تصوب هاد الارض هادي؟ En fait, واخا ما بقاش كتصوب، il y a toujours une petite partie ديال لو فوا اللي كيبقى خدام jusqu'à ce que نوصلوا le troisième stade. Le troisième stade c'est la cirrhose. تماك c'est la fibrose. C'est en fait هذوك la cirrhose شنو هو؟ La cirrhose c'est واحد المرض ديال الكبده فين كنوصلوا واحد الدرجه où on perd l'architecture ديال l'organe. parce que l'organe عنده واحد سبحان الله واحد l'architecture bien spécifique، عنده واحد بلاصه فين الهندسه ديالو كامله كتمشي. سي سا. هذيك نورمالمون كيفاش خدام الكبده، عنده واحد بلاصه فين الدم كيدخل، بلاصه فين لي مينيرو كيدخلوا، بلاصه فين سي اون اوزين. سبحان الله، اون اوزين. وملي كنحيدوا هذيك الاركيتكتور ديال هذيك الكبده، الدم ما كيعرفش فين يمشي، لي مينيرو ما بقاش كيعرفوا فين يمشيو، لي نوتريمون tout est mélangé وتماك on a une perte de la fonction ديال الكبده وتماك on appelle ça la cirrhose. الناس ملي كنسول الناس كنقول لهم quelles sont les causes، شنو هو اللي كيجي لا سيروز؟ كلشي كيقولوا لي الناس اللي كيشربوا السكره، اللي كيشرب الكحول، اللي كيسكر الناس اللي كيسكر. وهي بصح ولا لا؟ بصح. ولكن هادشي اللي بغيت نقول اليوم سي هاد المرض ديال الكبده اللي كنهضر معاكم اليوم كيقدر يمس كلشي، ماشي غير الناس اللي كيسكر. اللي كيكميو سي سورتو الريه لو بلوز امبورطون. الكبده ما كتضرش بالكحول. ان فيت le quatrième stade هو الكانسير ديال الكبده كيجي à la fin de tout ça. Il peut se compliquer le cancer ديال الكبده. Après le tabac, الناس اللي كيكميو ils peuvent développer des cancers dans n'importe quel organe. علاش؟ parce que le tabac il est toxique. l'ADN اللي عندنا في les cellules كيدير des erreurs في les cellules وتما
عندنا واحد الكانسير. Ça veut dire que هذاك اللي كيكمي il peut faciliter l'arrivée ديال le cancer في الكبده, mais ماشي حيت كتكمي يجيك كانسير في الكبده. C'est un peu complexe, mais voilà. C'est des prédispositions génétiques. عندنا واحد اللي كيكمي, وهذاك اللي كيبقى ياكل في لي غريس في الدم وعنده واحد الالتهاب في الكبده. Ensuite la fibrose, هذيك la cirrhose اللي غتجي, il va perdre les fonctions hépatiques, ou تماك on peut avoir une complication, c'est la cirrhose. دابا الناس اللي كنهضر معاكم اللي كيسمعوا فيا غيقولوا في راسهم اوكي انا ما غليتش, ما عنديش لا غريس, ما عنديش بزاف الشحمه, مزيان نقدر ناكل لي سناك, نقدر ناكل في الشيبس, نقدر ناكل لي باغي. وتماك en fait que les gens ils se trompent. هادشي علاش اليوم بغيت نسونسيبيليزي المجتمع ديالنا اي دوني ان ماكسيموم دو كونيسونس, حيت عرفنا الناس اللي كيقراو والناس اللي كيعرفوا هما الناس اللي ما كيمرضوش بزاف. Il y a des études qui ont montré que des années universitaires كيطول العمر. كنهضر في السبب ماشي في ربي هادشي اللي كيعطي, طبعا في السبب طبعا. في السبب كيطول العمر. واليوم هادشي علاش بغيت نهضر مع الناس وسونسيبيليزي الوالدين ديالنا والصحاب ديالنا et les plus jeunes, Inch'Allah aussi. Inch'Allah. Et en fait, on a remarqué que la corrélation entre chez واحد اللي غليظ والمرض ديال الكبده, elle n'est pas de 1 pour 1. ماشي الناس اللي كيغلاض بزاف اللي هو اللي غيشد مرض ديال الكبده, مي سي الناس اللي كيعمر لا غريس في الكبده هو اللي غيشد مرض ديال الكبده. كان غليظ ولا كان رقيق؟ يكون غليظ ولا يكون رقيق. سي لا غريس في الكبده. لا غريس في الكبده اللي خطير. اللي خطير اكزاكتومون. هذاك لا غريس في الكبده منين كيجي؟ فوالا لا غريس ديال الكبده منين كتجي من الماكله اللي خايبه, سيتادير لي سناك, لي شيبس, لي صودا. Même chez Nes qui se met les sodas. Nes qui se met de la maladie, c'est la maladie du soda. La maladie du soda. Ça veut dire que أنا دابا اليوم كنقول بغيت نسنسيبيليزي المجتمع ديالنا, بغيت نهضر على مع الوالدين ديالنا, ولكن le plus important aussi c'est دراري صغار باسكو هما غيشدوا الموفيز ابيتود مع لي تابليت جداد, بقاش كيديروا سبور بزاف, ومن تماك هما اللي غيشدوا لا مالادي ديال الكبده بلو تار. غادي ديرنا واحد الريزومي في الاخر اون فرونسي باش كوم سا حتى لي جون يعرفوا شنو اللي كاين, لان كاين معنا دي جون اللي كياكل بلا وقت, يشرب صودا بلا وقت, كينعس مثلا حتى ل3 وياكل. واش هادشي كلشي خطر على الصحه ديالنا؟ واخا نرجعوا دكتور سفيان الشبلي, قلتي الماكله الخايبه, اشرح لنا شويه شنو اللي خصنا ناكلو, كيفاش خصنا ناكلو باش ما نوصلوش للمرض الكبده. فوالا دابا هادشي سي سا كي كومبليكي. كيقولوا دابا الماكله خصنا نديرو, خصنا ناكلو دي شوز ناتوريل, خصنا ناكلو دي بلا في ميزون. مي مع الوقت فين كنعيشوا دابا الناس بقاش عندهم الوقت. دابا سي لي فاست فود, on n'a plus le temps de manger, de se poser, نديرو شي حاجه زوينه, même les médecins etc. Surtout les médecins. Surtout les médecins, malheureusement. Ou d'abord, il y a quelque chose, il y a là et qu'ils ont réussi à démontrer, c'est le fructose en fait. D'abord, en fait, c'est pas tellement le glucose, mais c'est le fructose. Nas كيقولوا ok, أنا ما غناكلش بزاف اللي في السكر, ما غناكلش بزاف اللي دم, غناكل des plats. Alors, je غيديروا غيمشيو ياكلوا des spaghettis bolognaises préparés, مصوب déjà fait l'industriel. Alors, il faut savoir que le mec là industriel fait le fructose. Le fructose, c'est notre pire ennemi. Le fructose. Le fructose, il facilite en fait l'accumulation de vraiment les graisses في الكبده. Et le fructose, c'est ça. Le fructose, il est dans les sodas, il est même dans les plats. واحد يشري واحد كسكس في كارفور, كسكس مصوب هذاك معمر بالفركتوز. tout ce qui est industriel معمر بالفركتوز, والفركتوز هو اللي الخايب في الماكله ديالنا. شنو خصنا نديرو؟ هادشي اللي خصنا نديرو سي ديجا نعرفو. ça veut dire que شي واحد اللي رقيق دابا في صحابي وبغيت الناس يسمعوا فيا باسكو سي تري امبورطون, ماشي حيت واحد اللي رقيق يقدر ياكل اللي بغا وملي بغا. دابا شكرا سي شاطر هضرتي معايا على واحد كياكل بلا وقت. on a réussi à démontrer عاوتاني que en plus de الماكله هادشي اللي كناكلو وكلشي, c'est que الوقت معاش كناكلو il est très important. il y a eu une étude اللي داروا, ils ont pris des petites souris ou ils ont fait 2 groupes.
واحد لي سوري عطاهم واحد الماكله جور اي نوي كلاو نهار وكلاو في الليل وواحد ان جروب دو سوري كلاو غير في الصباح en journée وفي الليل خلاهم ينعسوا. On a remarqué que les souris اللي كياكلوا نهار وفي الليل devenaient obèses alors que les souris اللي كياكلوا غير الصباح ne devenaient pas obèses. À savoir qu'ils mangeaient la même quantité ديال الماكله. ماشي هذوك اللي كياكلوا الصباح والليل ما كلاوش كتر من الاخرين. كلاو exactement la même chose ولكن le fait d'avoir une petite période de jeûne dans la journée, ça permettait de réguler en fait le cycle la régulation glycémique ديال le foie. Ou تماك انا فكرت فيها mais j'ai pas vraiment fait mes recherches على ça pourrait être aussi un bienfait ديال رمضان ديالنا. Le fait d'avoir une période de jeûne pendant le mois permettrait de générer la régulation سهله فيه. هاد السوايع كاملين اللي كنصوموهم يعني يقدروا ça pourrait être un bénéfice dans la régulation ديال السكر في الدم. حاضر. شنو الماكله اللي تقدر مثلا دكتور سفيان يقول للناس ما تبقاوش تاكلوا هذه ما تبقاوش تاكلوا؟ واش كتقدروا تقطعوا للناس الماكله اللي ما ياكلوهاش او لا ما يشربوش مثلا المناضه ولا ما يبعدوا من الشراب ولا شي حوايج اللي كتنصحوا بهم الانسان يلاه بداه المرض؟ سي سا. دابا هنايا في الوقايه ديال هادشي لو بلوز امبورطون سي نعرفوه. Ça veut dire que ملي شي واحد يشرب واحد الصودا واحد المناضه يعرف هادشي اللي كيدير. انا سي سا البلوز امبورطون. انا البلوز امبورطون ماشي شي واحد يقول في راسو صافي اليوم غنحبس المناضه. انا بغيتو غير يعرف يكون كونسيون من هادشي اللي كيدير باش ملي كياكل كيشرب واحد المناضه ولا كياكل واحد الماكله اندستريال يقول في راسو اوكي اليوم عيقت je vais essayer de calmer. C'est le plus important parce que la plupart des gens كيقولوا كيبقاو يشوفوا في الميزان كيقولوا ما غلطتش صافي نقدر ناكل اللي بغيت وندير اللي باغي. alors que pendant ce moment là الكبده il est en train de souffrir. ou il y a un truc important aussi c'est que le diabète المرض ديال السكر هي واحد المرض ديال الكبده ماشي عنده علاقه بالمرض ديال الكبده. en fait الناس ما كيعرفوهاش مي لو ديابيت سي واحد المرض ديال الكبده. اليوم هنايا غنهضر على الديابيت دو تيب 2 ما غنهضرش على الديابيت دو تيب 1 جينيتيك كيجي عند صغار وخصهم يكونوا تريتي بار دو لانسولين ديريكتومون. تيب 2 انا كنهضر على le diabète de type 2. Le diabète de type 2 il fait partie d'une entité qui se met le syndrome métabolique qui جي عند الناس le plus souvent qui sont obèses l'irlade اللي عندهم tension hypertension اللي عندهم des problèmes ديال les lipides وعندهم des maladies cardiovasculaires بحال الانفاركتوس. انا دابا جيت عندكم قلت لكم الكبده يقدر يعطيكم المرض ديال القلب حتى هو. دونك ici انا بغيت نتفهم سي كو en fait سهل لو ديابيت كيفاش كيجي عندنا واحد الهرمون كي ريغول لا غليسيمي السكر في الدم. وشنو هو اللي كيصوب السكر في الدم هو الكبده. خاصنا اون دو ايماجيني ان فيت الكبده فحال واحد بتيت فونتين اللي كتصوب سكر ديما. والانسولين واحد الهرمون اللي كتجي كتقول الكبده نقص شويه سكر في الدم والكبده كينقص شويه فوالا راك كثرتي لا بتيت فونتين كيسد الروبيني. الانسولين كيجي كيسد الروبيني ديال الكبده. ملي عندنا حنا اللي دم في الكبده كيجي هادشي اللي كنسميو لانسولينو ريزيستانس. هي الانسولين ملي كيجي عند الكبده كيقول ليه نقص شويه سكر ما كيسمعوش بحال كاين اللي دم قدامه وما كيسمعوش ما كيدير والو كيبقى يطلع سكر بحال اللي دايرين هاد الدجاجه بحال اللي دايرين هذاك الدجاج واخا تغوت عليه حتى كيوقع بم. سي اكزاكتومون سا. دونك لو كور جسم اش غيبقى يدير غيطلع الانسولين. هذاك الانسولين اللي غيبقى يطلع جوستومون بور باش يقول هذيك الكبده خصك تهبط هذاك السكر جوسكا سكو هذيك اللي كيصوب الانسولين البنكرياس يعيا وتماك واخا الديابيت دو تيب 2 خصو يكون تريتي مع الانسولين. دونك هنا هادشي اللي بغيت نقول سي كو الكبده مهم بزاف في المرض اللي كنعرفو حنا ما كنقولوش في راسنا اوكي هذا مرض ديال الكبده. الله يحسن العون ديال هاد الذات ديالنا حنايا كيفاش خدامه مسكينه وكيفاش معنا السي شرف ربما عنده سؤال اللي بغي يطرحه كذلك. مرحبا بك سي شرف. الله يبارك فيك. السلام عليكم المستمعين والمستمعات. اليوم دابا
جوستومون عندنا سي سفيان هنايا هضر على الشباب اللي خصو يعرف جوستومون المرض ديال الكبده والمرض ديال الجسم ديالو. وفي هادشي اللي قال دابا انا عندي شي اسئلات اللي جاوني في بالي ملي سمعتو كيهضر. هضرتي على لي ديفيرون ستاد دابا اللي نقدروا نوصلوا ليه مع الكبده، لو ستاد 1 2 3 4. مي حنايا دابا باغ اكزومبل في بالنا اون سي كو اون اي جون و ان طونك شباب كنقولوا ممكن زعما الجسم ديالنا يقدر يدافع على راسو، وباغ اكزومبل الكبده كتجدد راسها. يعني نقدروا ناكلوا سكريات وناكلوا الليدام وداك الشيء، وزعما الكبده ديالنا غادي تداوي راسها بوحدها. Ça veut dire que ça c'est une idée reçue en fait. Alors c'est pas vrai ou là est-ce que واخا نطيحوا مرض نقدروا نعولوا على الكبده ديالنا si on fait un régime particulier باش هي تداوي راسها sans passer par des médicaments, sans parce que tu n'as pas parlé يعني de médicaments. ان سيغتان اج يعني واش كيقول انا جون ما نقدرش نمرض، واخا كاع المرض يمكن الكبده غتعاود راسها كما قلتي، غتبني راسها ديك الحرب غادي تدوز. واش هذا بصح؟ Bien sûr, c'est vrai. علاش الناس en fait le problème c'est une question d'habitude. C'est ملي حنا صغار اوكي غنقولوا في راسنا ما كنحسوهاش. C'est ça le gros problème, c'est كناكلوا الليبرينا، فريمون كنشربوا الليبرينا وما كنحسوا بوالو. واحد كيقول لنا يلا نمشيو نلعبوا الكره، كنلعبوا الكره سان بروبليم، من بعد الكره كنمشيو ناكلوا واحد سناك، يا با دو بروبليم. on a une certaine ماشي بحال القلب مثلا، القلب دغيا كتعيا كتقول اي حتى القلب ملي حنا صغار اون جون on a aussi des réserves اكثر من الناس اللي شارفين. mais là si on prend soin de nous d'aba, on va améliorer en fait l'organe plus tard. C'est ça. C'est on aura l'habitude زوينه لا نبقاو ناكلوا مزيان دابا، غيكونوا عندنا واحد l'habitude زوين pour plus tard. parce que الناس اش كيقولوا انا باقي صغير غناكل مزيان plus tard. هذوك الناس اللي كيقولوا غناكل مزيان plus tard بزاف malheureusement و ملي كيجي plus tard كيقولوا معليش de toute façon باقي ما كنحس والو. il y a des grands spécialistes اش كيقولوا c'est vrai الناس ما كيحسوش بزاف حوايج، mais en fait اش كيحسوا c'est la fatigue. كاين شي ناس ils se sentent un peu fatigués, un peu pas bien. هو تماك c'est en fait l'iltihab de fond, l'inflammation de fond اللي كاين عندهم. donc هذوك الناس اللي qui se sentent un peu pas bien etc. ملي هذوك كتشوفهم ils prennent un peu soin d'eux, ils font un peu de sport, كياكلوا مزيان. هو تماك ils vont dire depuis que je fais un peu de sport, depuis que je mange bien, je me sens mieux. Ah ben ça veut dire que avec l'iltihab كيهبط. il y a quelque chose en gros encore, c'est que donc هضرت على les différents stades غنعاودهم. l'accumulation de graisse هذه الاولى. deuxième c'est l'inflammation, l'iltihab. troisième c'est la fibrose. quatrième c'est le cancer. donc اللي كنقول la fibrose c'est fibrose cirrhose. donc en fait quatrième cancer يعني صافي سالينا. donc l'hépatocarcinome تماك il faut voir différents traitement ou la transplantation, remplacer le foie s'il y a moyen, s'il n'a pas encore métastasé. Ça, c'est vraiment des complications. هذه النقطة ما بغيتهاش تدوز، بغيتك تهضر لي عليها ولو انه غير جات هكذا. وي كيفاش تشجعنا حنا كمسلمين، لان بعض المرات كنهضروا مع المسلمين كيقول لك لا انا ما نتبرعش بالكبده ديالي، ما نتبرعش بالقلب ديالي، ما نتبرعش بعينيا. انتم كدكاتره كميدسان شنو تنصحنا باش نبقاو حتى حنا نعطيو الكبده، لانه يمكن نعتق بها واحد الانسان. انا مثلا غادي نموت، عارف راسي غادي نموت، قال لي الطبيب والله راه غتموت، راه باقي عندك الكبده مزيانه، واش تعطيها لشي واحد؟ voilà. شنو الكلمه اللي تبغي تنصحنا بها؟ اوكي انا دوبوي اللي شفت في السبيطار في عينيا لو رول ديال لا ترانسبلانتاسيون هو مهم بزاف. دابا مع الكبده عندنا اون شانس، سي كو الكبده il a des capacités de régénération زوينين بزاف. ça veut dire que on peut donner un morceau ديال الكبده ديالنا ونخليو عندنا morceau. نخليو عندنا morceau mais il peut repousser. سبحان الله. ouais. c'est en fait c'est ça, c'est l'organe الكبده il a une capacité de régénération vraiment زوينه بزاف. هادشي علاش اللي كنقول il faut vraiment prendre soin de son foie. Donc ça veut dire qu'il y a des gens qui reçoivent des greffons. C'est pas des greffes complètes, c'est des greffons, c'est des morceaux de foie pour pouvoir aider à donc الناس اللي عندهم ce qu'on appelle une insuffisance hépatocellulaire, une insuffisance hépatique. كتشجعنا نمشيو نسجلوا روسنا. Moi bien sûr, حيت لكننا في بلاصه ديال هذوك الناس qui en ont besoin, on aurait aimé qu'il y ait des gens qui nous donnent leurs organes. تماما. نخليك تكمل الان. يعني كيفاش غادي نحس براسي بانني مريض بالكبده؟ شنو الحوايج اللي كيبانوا لي؟ Donc il y a des spécialistes qui disent voilà, c'est surtout des gens qui se sentent fatigués.
mais rien de plus. Donc voilà, si maintenant vous vous sentez d'abord كتحسوا في راسكم شويه عيانين وملي كتاكلوا مزيان وكديروا واحد سبور زوين وكتحس في راسكم vous vous sentez mieux, ben ça c'est الالتهاب, l'inflammation ديال الجسم اللي كينقص. ملي عندنا واحد ان روم اون بتيت غريب كنحسوا راسنا ان بو عيان ان بو فاتيغي, ben ça aussi c'est vraiment الالتهاب اللي عندنا. Et il a été prouvé que une perte de 5% du poids, ça veut dire que نوضعوا 5% ديال الوزن ديالنا عندنا واحد l'effet على la graisse في الفوا ou l'inflammation. Et si on perd 10%, 10% ديال الوزن ديالنا, on a un effet sur la fibrose. Ça veut dire que même هذاك الشيء où on pensait avant que c'était irréversible, ben on voit qu'en fait نقدروا نرجعوا للور. Ça veut dire que rien n'est jamais perdu pour bouger et pour agir. نعم شرف. فينالمون راه جاوب السؤال ديالي قبل ما نوصلوا ليه. خذوني انا بحال الصوت ديال المستمعين كيوصلوا لي الاسئله وكنرجعهم للسي سفيان. تماما. دونك يعني يا كمان ان ميساج كتلقى الاسئله ديال لي جون نعم معاك. اكزاكتومون, عندي الشباب هنايا كيصيفط لي الاسئله انا كنرجعهم للسي سفيان هنايا معنا دكتور سفيان. Mais justement en fait parce que Hatalina quand même un message d'espoir au final, parce que avec chez Kamel Ligal c'était stressant, on va dire, c'est très très négatif comme image, parce que اليوم المرض اللي عندنا هنايا بون كاملين خايفين من السرطان الكونسير, كاملين خايفين منه يجينا شي نهار الله يحفظ الناس اللي دايزين منه, سي نيفروف ديفيسيل. مي la malnutrition, donc manger سكريات, les graisses, etc., c'est quelque chose qui fait vraiment زعما écho aujourd'hui, parce que dans notre manière اللي كناكلوا حنايا اليوم en tant que شباب, on mange énormément de mauvaise nourriture. Est-ce que, donc comme tu as dit, malgré نوصلوا للستاد ديال المرض, عندنا اليوم quand même نقدروا نقولوا الناس ne perdez pas espoir alors, et donc quand même vous allez pouvoir guérir et chercher des solutions, et donc toujours chercher une amélioration de sa nourriture malgré qu'on soit déjà malade. Donc c'est ça un peu le message que... Bien sûr, c'est toujours réversible. Après, pour agir, on a deux façons, le mec là ou le sport. D'abord, خصنا اللي نعرفوا c'est que بحال فهمت قويله l'insulinorésistance شنو هي, c'est ملي الكبده عنده بزاف اللي دم في ملي كاين بزاف اللي دم في الكبده عنده مابقاش بغى يسمع الانسولين ملي كيهضر. Ça veut dire que l'insuline كيطلع في الدم, l'insuline il a d'autres effets. L'insuline il est aussi كنقولوا il est anabolisant. Ça veut dire que ملي عندنا l'insuline هو اللي كيدير qui augmente la production de protéines, l'accumulation de stock. C'est l'hormone du stockage pour produire des tissus. Et en fait, il veut perdre du poids avec une hyperinsulinémie. Avec de l'insuline qui est les saïb, en fait. Ça veut dire que les premiers jours, une personne obèse, ça va être quand même difficile. Et puis d'un coup, que la personne elle va commencer à avoir facile à perdre. Parce qu'en fait, la quantité d'insuline qui est c'est le diabète de type 2. Il y a beaucoup de médicaments pour améliorer la sensibilité à l'insuline dans les organes, mais le traitement le plus important, c'est la perte de poids. On a vu des gens être totalement traités du diabète de type 2, juste avec des grosses pertes de poids, secondairement parfois des chirurgies bariatriques, ok, mais juste pour faire le lien que la perte de poids engendrait un traitement complet du diabète de type 2. Donc un bon régime alimentaire va pouvoir en fait vraiment changer les choses pour certaines personnes, pour plein de personnes. C'est ça le message. يغير علينا بزاف د الحوايج. ولكن الناس ما كيديروهاش علاش؟ باسكو ما كيحسوش الضران. Malheureusement, c'est comme ça. L'hypertension, c'est la même chose. الناس tension كيحسوهاش. Alors le médecin qui dit qu'il a tel واحد médicament باش على la tension, la plupart des gens ما كياخدوش. علاش؟ parce que ياخذ الميديكامون ولا ما ياخدوش كيحس راسو normal. Alors que en fait, dans le fond, عنده un processus les خايب pour ces vaisseaux, c'est l'hypertension. Tout ce que l'humain ne sent pas, malheureusement, كاين بزاف كيقولوا je crois que ce que je vois. Malheureusement, c'est comme ça. C'est quand كيامن بداكشي اللي كيشوف. اذا ما كيشوفش راه ما عنده والو. يا ما كايناش. حتى كيطيح. وشنو هو ملي كيطيح؟ كيجي ليه واحد لا سيروز واعره ولا واحد الكانسير ديال الكبده. الله يحفظ. واش كيقدر مثلا بنادم مثلا بحال القلب كيشدوا القلب كيتزير كيطيح كيسخف
قدره في الكبده هي نفس الشيء لا ميم شوز يعني نقدروا يشدنا كريز ديال الكبده ونطيحوا. Bien sûr, qui hadro à l'hépatite fulminante ou là parfois aussi l'hépatite aiguë. C'est deux choses différentes. L'hépatite aiguë sur alcool, il y a qui chorbo par exemple bzaf. هذوك اللي كيشربوا بزاف سوفون هما هذوك اللي ما كياكلوش مزيان. هذاك اللي كيشرب بزاف ماشي هو اللي غيبقى ياكل لي ليغوم وحد الماكله ويمشي السبور الصباح. هذاك اللي كيشرب بزاف هو هذاك اللي كياكل اللي يدم بزاف وكيعمر الكبده مع هذيك لا غريس اي اون بليس دو سا غيجي مع واحد هذيك الشراب وتما غيدوز في واحد ليباتيت ايغو. هذيك ليباتيت ايغو غيضروا بزاف في الكبده غيجي لي دي بروبليم او نيفو نورولوجيك دي فوميسمون vraiment réhesse à dose. Après, les gens qui charbouchent par exemple, ou ont une agression du foie à cause des graisses, ou un médicament qui est normalement métabolisé par le foie, ou une crise في الكبده. Alors oui, la crise, mais la crise, c'est que vraiment on est avancé dans les stades ديال المرض. حاضر انا غادي نمشي للفاصل اشهاري ثم غادي نرجعوا الا بغيتي تدير لي واحد الريزومي اون فرونسي لكاع لي جون اللي كيتبعونا لان كنشوف بزاف ديال لي جون تبارك الله اصدقاء ديالكم اللي متبعيننا الان وحتى لي جون اللي غادي يكونوا كيستمعوا لنا الان باش نوصلوا الفكره نوصلوا الاهميه ديال الكبده اللي حنا كنجهلوها بزاف. اليوم الدكتور سفيان كيف كتلاحظوا كيف كيشوفوا معنا المشاهدين احنا مفتخرين به شاب باقي صغير ما شاء الله عليه الان كيعطينا نصائح كبيره بزاف باش نتهلاو في الكبده ديالنا. نمشيو للفاصل ثم نعود. تشير باستديوهات أرابيل الثانية و42 دقيقة ونحن مستمعينا الكرام مع الدكتور الشاب سفيان الشبلي ونتحدث عن دور الكبده وكيفاش خصنا نتهلاو في الكبده. كنغنيو دائما الكبيده يا الكبيده وهذيك الكبيده راه هي اللي خصنا نتهلاو فيها ولا لا حنا ديما كنغنيو الكبيده يا الكبيده. اولا كيجيوك بزاف ديال الرسائل كلشي كيشجعك وكلشي كيصفق لك دكتور سفيان. كنشوف بزاف ديال الرسائل هنا كيشجعوك كيقولك ما شاء الله دكتور شاب كنفتخروا بك وكذلك رسائل جاوت فيها اسئله ديال المستمعين ما عرفتش واش يمكن الوقت يسمح باش تجاوب. غادي نخليك بعد ندير واحد الريزومي لهذا الشيء كامل اللي قلتي لنا مي en français. D'accord. Alors voilà, ici donc je tenais à faire un petit résumé en français pour toucher un maximum de personnes, que ce soit dans mon entourage, mes proches, etc. Donc en fait ici mon objectif c'était vraiment de sensibiliser notre société et notre population sur ce qu'on appelle la NASH. La NASH en fait c'est la non-alcoolique stéatose hépatite. La NASH c'est une maladie du foie qui est asymptomatique, c'est-à-dire que les gens ne sentent pas, mais qui se développe de façon sournoise dans notre corps et qui se déclare de façon symptomatique et les gens vont ressentir quelque chose que quand la maladie est assez avancée. Alors voilà, la NASH ici, comme je l'ai si bien dit, c'est la non-alcoolique stéatohépatite. Ça veut dire que c'est une inflammation du foie qui est non-alcoolique. Ça veut dire qu'elle peut toucher n'importe qui. Quand nous parlons vraiment des maladies hépatiques, la plupart des gens se disent « Ok, je ne bois pas d'alcool, ça veut dire que mon foie se porte bien ». Ça, c'est une chose. Alors que c'est totalement faux. La plupart des gens qui sont en surpoids ou obèses ont ce qu'on appelle une NASH, et c'est-à-dire qu'ils ont une accumulation de graisse qui est néfaste, c'est-à-dire qui est inflammatoire pour le foie. Une agression inflammatoire comme ça, chroniquement dans le temps, dans le foie, va donner différentes complications. Une inflammation chronique comme ça va se compliquer de fibrose en fait dans le foie et donner une cirrhose. Oui, donc nous pouvons avoir une cirrhose de façon non alcoolique. J'ai dit que les obèses avaient ce genre de complications, oui, mais il n'y a pas de corrélation entre le poids et la pathologie hépatique que je suis en train de vous décrire. C'est-à-dire qu'en fait, qu'est-ce qui est corrélé avec la pathologie hépatique ? C'est plutôt l'accumulation de graisse qui se fait dans le foie. Comment est-ce que cette graisse s'accumule dans le foie ? Il y a différentes façons. C'est tout d'abord la malbouffe. Et en fait, quand je dis la malbouffe, c'est voilà,
tous les jeunes qui sont là et qui mangent que des snacks, qui boivent des sodas, tout ce qui est industriel, ça veut dire que les plats préparés, donc les sauces tomates déjà faites, voilà, qu'on met juste dans les pâtes, les couscous dans des petites boîtes de conserve. Bon, voilà, donc tout ça en fait contient ce qu'on appelle le fructose, et le fructose facilite l'accumulation de graisse dans le foie. Il faut aussi savoir que ça peut se compliquer de diabète de type 2. En fait, comme j'expliquais là tout à l'heure, le diabète, c'est tout simple. Il y a 3 acteurs. Il y a le pancréas qui sécrète le deuxième acteur, l'insuline. L'insuline agit sur le foie. Le foie, qu'est-ce qu'il fait ? Il faut le voir, en fait, le foie comme étant un organe qui est une fontaine qui produit du sucre dans le sang. L'insuline arrive et dit à cette fontaine, écoute, diminue la quantité de sucre que tu es en train de produire. Ça veut dire que quand on mange, on a un pic d'insuline qui vient et notre corps dit au foie, écoute, diminue la quantité de sucre que tu es en train de produire parce qu'on a reçu à manger là. D'accord ? Quand on a une accumulation de graisse qui vient dans le foie, qu'est-ce qui va se passer ? On aura ce qu'on appelle une insulinorésistance. Le foie va boucher ses oreilles, fermer ses yeux, ne plus voir d'insuline arriver et donc avoir ce qu'on appelle une insulinorésistance. Malgré le fait qu'on ait mangé, on aura une glycémie qui va augmenter et donner des hyperglycémies chez les diabétiques de type 2. Ça veut dire que c'est tout simple. Le pancréas crée l'insuline pour donner l'ordre au foie d'agir, mais malheureusement, même si nous donnons l'ordre à quelqu'un, si cette personne n'a plus les capacités d'agir, voilà, on arrive au diabète de type 2. Donc ici, moi, je voulais juste vraiment sensibiliser les gens pour la NASH, car c'est ce qu'on appelle la maladie du siècle. C'est une maladie qui est en train de se développer dans nos sociétés, qui est, comme je l'ai dit, sournoise. Je veux sensibiliser notre société, car on sait souvent que quand on est en connaissance de cause, on peut agir. Moi, mon objectif, voilà, c'est pas de refaire le monde, c'est pas que tout le monde mange bien, que tout le monde mange des légumes tous les jours, mais c'est que les gens sachent ce qu'ils font et fassent les choses en connaissance de cause. C'est mon seul objectif aujourd'hui. شكرا لك لانه حقيقه بطبيعه الحال انتم الاطباء كتعطيونا النصائح وكيبقى علينا حنا شنو نديروا، واش نتبعوا النصائح ديالكم ولا لا، واش ناكلوا داكشي اللي كتقولوا لنا ونتبعوا واحد الاكل جميل، نديروا الرياضه ولا لا. هذا كيبقى كما قلتم دكتور سفيان الاختيار ديالنا حنا. نعم سيدي شرف. نزيد غير حاجه وحده، نطرح سؤال الاخر جو بونس لسفيان. جو بوز لا كيسيون ان فرونسي ونطرح عليه بالعربيه باش زعما المستمعين كاملين يفهموا السؤال ويفهموا الجواب ديالو. On a parlé de sensibilisation. T'as sensibilisé les jeunes. C'est ce que je trouve c'est la meilleure chose à faire parce que ماشي غير لي جون ولكن voilà, c'est justement ما فين بغيت نوصل لانايا السؤال ديالي c'est aussi un message générationnel qu'il faut poser à tout le monde. La question que je vais te poser, elle semble évidente, mais il y a plein de gens qui, arrivés à un certain âge, ils ne font plus attention parce qu'ils se disent foutu pour foutu, maintenant je vis ma vie et ça y est. Justement, comme tu avais dit, si on n'a pas pris soin de nous depuis qu'on est jeune, justement, on ne fera pas le pas plus tard dans notre vie. Est-ce que ce message-là de justement prendre soin de soi, tu le rediriges aussi à toutes les générations et tu diras donc justement à n'importe quel âge, c'est jamais trop tard que pour faire un bon régime alimentaire, de reprendre soin de sa santé, pour justement éviter soit d'empirer la maladie, soit de justement pour essayer de chercher à se soigner, peu importe l'âge finalement de la personne. نطرح ليه السؤال بالعربي ولا نخلي السي شاطر بحال مثلا انا دابا نقول وصلت للسن وصافي دابا زعما شنو باقي لي، شحال باقي غادي نعيش، واذا جا المرض راه مكتب. كما قال سيدي شرف، يعني واش حتى الكبار خصهم يديروا طونسيون، ولا كيقول لك لا دابا انا عندي 70 عام ولا عندي 60 عام ولا عندي 65 عام، دير الله يديك انت راه دابا كلشي كيجي السكر، كتجي الكبده، كيجيو الكلاوي، كلشي كيمرض. كيفاش نديروا طونسيون كاملين؟ Justement, moi je trouve qu'il est fondamental que toutes les générations bougent et prennent soin d'eux. بحال قلتي ici, qu'est-ce qui va m'arriver? Des maladies cardiovasculaires, le diabète, le cholestérol, mais tout ça est lié. Mais le plus important, c'est lié en fait. C'est la même pathologie. Souvent, c'est lié. Ça veut dire qu'une personne qui prend pas soin d'elle, qui mange mal, qui a une accumulation de graisse dans son foie, va développer secondairement un diabète. Le diabète est un facteur de risque des maladies cardiovasculaires. Il y a un lien partout. Et oui, il y a toujours un bénéfice à prendre soin de soi, peu importe l'âge.
comme je l'ai dit, mais je ne l'ai pas traduit ici, c'est que nous avons prouvé qu'une perte de poids de 5% permettait d'agir sur l'accumulation de graisse et l'inflammation, et une perte de poids de 10% permettait d'agir sur la fibrose, ce qu'on croyait être irréversible jusqu'à certaines études. Et peu importe l'âge. Peu importe l'âge. الصغر حتى هما مساكن دابا الدراري كنلقاوهم انه كيمشيو للمدرسه كندير ليه داك الخبيز تمايا في ديك سميتو كنصيفطو اوغوزمون انه واحد العدد ديال المدارس ولاو كيمنعوا دوك اللي كانت ما كيبقاوش يشريو لكن الدراري كتعرف انه كياخذ دوك الفلوس ديال سميتو يمشي يشري ما كنراقبوش دكتور ما كنحضيوش ما كنعرفوش شنو ولادنا كياكلوا شنو النصيحه اللي تعطي لي بارون بيان سور هما اللي مهم كيفاش يتعاملوا مع وليداتهم حتى كيقول لك لا ولدي غليظ راه صحيح وي ولدك راه غليظ راه ماشي صحيح. Donc c'est personnel. انا pour moi المشكل ماشي حد الولد كيشري واحد الكانيطه واحد المره ولا ملي كيمشي ليكول كيشرب واحد الكانيطه. المشكل سي ملي كياكل في الدار اش كياكل في الدار et lui donner des bonnes habitudes. Peut-être que هو tout seul ملي غياكل في الدار غيشوف que voilà il se sent mieux ملي كياكل شي حاجه زوينه في الدار وكل شيء وملي كياكل برا مع صحابه وكل شيء c'est normal يدير هادشي ولكن si le matin ياكل سناك l'après-midi ياكل سناك au fil du snack, là il y a des questions à se poser. Anna, je dis pas que voilà, il faut manger sainement et il faut prendre soin de soi sinon mais يلا تكلمنا دكتور قلتي انه دابا الوقت ما بقاش عند لي بارون لا بليبار ما بقاش عندهم الوقت اللي خدام اللي في القهوه المهم ما كاينش الوقت هو واخا كاين واحد شويه الوقت ما كاينش هذاك الوقت كيفاش يمكن نعطيو الاهميه لداك الشيء اللي كنطيبوا في الدار حنا ما بقيناش كنطيبوا في الدار en fait ملي كنقول ما بقاش الوقت سي الناس ما كيعطيوش ليه الوقت باسكو الوقت اللي عندنا كنعطيو على هادشي اللي مهم لينا حنا شنو هو اللي مهم للنعاس واللعب وهذا هذا الجسم ولا طابلات ولا سميتو ولا تشغلنا البال ديالنا متبعين كل شيء خوي ومخلين الصحه ديالنا. انا pour moi tout est relatif. ملي شي واحد كيقول ما كاينش الوقت d'accord ça veut dire que il a très peu de temps mais accorder du temps على يصوب الماكله باش ياكل مزيان et prendre soin de lui pour moi c'est important. Donc الوقت il y a toujours moyen de le trouver. C'est comme ça que je vois les choses. طبعا الناس كيسولوني كيقول لك اودي سي شاطر حلقه واحده ما قدناش ونتمنى انه تعاود لنا حلقه مع الدكتور واحده اخرى ان شاء الله بحول الله. كاين عندي اسئله وما عرفتش واش ممكن نجاوب عليها. واحد الاخر هضر معك في التليفون ما عرفتش واش داخله في البرنامج ديالنا شنو كيفاش نعرفوا واش السكر طالع ولا لا ديال ياك هادشي سي سا. دونك هو سولني قال لي لا شي واحد عنده سكر ولا peu importe la personne كيفاش يعرف ملي عنده السكر بزاف في الدم وشنو هي النمره اللي كتقول فوالا هذا عنده سكر بزاف. Déjà première chose الواحد pour diagnostiquer le diabète il y a différentes façons. خصو يدير تحاليل ديال الدم à jeun ou voilà si il y a un chiffre qui dépasse 125 ou 126 ملي كيطلع من هذاك c'est un c'est un diabète. Après, il faudra faire un deuxième tahalil pour confirmer. On ne peut pas faire ça sur une seule prise de sang. Ou bien, là, chez Wahadja, il n'est pas à jeun ou a une glycémie, c'est-à-dire le sucre fait de au-dessus de 200, ok, il y a un diabète en dessous. D'abord, il faut savoir que Wahad, il a un diabète et il a l'habitude de se piquer avec l'insuline ou la doigt ou kulchi. La norme du sucre qui a dépend de chacun. D'abord, à l'hôpital, on a vu des gens qui avaient 50 ديال السكر وكيقدر يهضر معاك sans problème بارك كيشوفك sans problème. وعندنا شي ناس اللي عندهم 50 سكر في الدم وناعسين ما يقدروش ينوضوا. Donc en fait, il y a vraiment une accommodation. Le corps va s'habituer السكر اللي عندنا في الدم petit à petit. Ça veut dire que كاين problème en chronique, question de temps. غادي نمشيو الاذان صلاه العصر دكتور الا سمحتي. غادي نمشيو الاذان صلاه العصر ثم موجز اخباري ونرجعوا للدكتور بعد لحظات. اهلا بكم اذا مستمعينا. غادي نختموا الموضوع ديال الكبد مع الدكتور سفيان الشبلي. كيف كتبعوا معنا وشكرا للرسائل ديالكم. شكرا الكثير من الاسئله اللي اليوم ماشي الموضوع ديالها واكيد في الحلقات المقبله ان شاء الله مع الدكتور سفيان غادي نتناولوها.
فغادي ناخذوها بعين الاعتبار. كاين الاخوان اللي بغاو يتواصلوا مع الدكتور، فاحنا خدينا الارقام ديالكم، شكرا لكم. شنو النصيحه اللي غتعطينا في الاخر قبل ما نسدوا هذا الملف وندوزوا للعسل؟ بغا يسولوني الناس العسل، ما العسل شنو؟ دونك بحال قلتها بالفرنساويه، انا هادشي اللي باغي ماشي الناس كلشي يبقى ياكل غير في لي ليغوم ويدير سبور وكلشي. انا بغيت غير الناس يعرف هادشي اللي كيدير صافي. انا سي مون اوبجيكتيف. الناس ملي يجي واحد يمشي لسناك يشرب اللي بغا يدير اللي بغا، وريه وسيروا خليه. حنا هذا مثل شعبي مغربي كنقولوه، وريه وسيروا. خلي نتوما دكاتره الان كتقولوا لنا وديرها اللي كاينه وانتم دبروا راسكم. بور ما سي سا لا كونكلوزيون ديال هادشي اللي كنبغي نقول اليوم. شكرا لك دوني لي كونيسونس ومن بعد كل واحد يدير اللي بغا. شكرا لك. غادي نرجعوا الان بطبيعه الحال نسولوا على الاهميه ديال العسل. كذلك احنا الان غلقنا هذا الملف. خليكم معنا، راجعين لكم بعد قليل.